سلام دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که امروز ترایفل آماده کدم، خواستم که امرای شما شیر کنم. موادای لازم: اول جلی شی ره آماده نی. 2 پیاله او گرفتم، باز سر شی یک پاکت جلی اضافه نم. جلی ما خودیم از توت زمینی استرابری فلیور گرفتم. شما هر کدام شی که دوست داشته باشین می‌تونین که استفاده کنین. پاکت جلی را د سر او اضافه کده، امو تو آستا آستا شور میدی که جلی آماده شنه. جلی که آماده شد، میلی که د اتاق، میلی که امو تو خود خو ره کمی سرد کنه. بعد از او که خود خو ره کم سرد کرد، د یخچال میلی که خوب صحیح ست شنه، خوب صحیح خود خو ره بیگره. باز طرف میوه مایی، طرف استرابری مایی، طرف توت زمینی مایی. مینگرین که ما توت زمینی گرفتم، باز بلوبری گرفتم. کیک د خانه آماده کده داشتم، دیگه کیک از خانه استفاده نم. شما می‌تونین که کیک بیرون بگیرین. هر قسم میوه که دوست داشته باشین می‌تونین سر شی اضافه کنین، اگر دوست نداشته باشین می‌تونین که سر شی اضافه نکنین. دیگه کیک هم هر قسم کیک که دوست داشته باشین می‌تونین سر شی اضافه کنین. ما خودیم امی کیک د خانه آماده کده بود، از او خاطر امزی کیک استفاده نم. کیکا را خورد نم. مینگرین که موادام آماده شده. ظرفی که ترایفل داخل شی آماده نی، کیک و تمامی مواد را که آماده کدی د داخل شی اضافه نی. جلی ره که پیش از پیش آماده کدی سر شی اضافه نی. مینگرین که جلی تا هنوز خود خو نگرفته، از ای که خیلی سرد نشده. باز جلی ها را سر شی اضافه نی، میلی که خود خو ره کمی سرد کنه جلی. بعد از او د یخچال میلی که جلی ست شنه، جلی خود خو ره بیگره. باز طرف کسترد شی مایی، طرف فرنی شی مایی. می‌تونین که فرنی آماده از دکان بگیرین، منتها ما خودم فرنی آماده از دکان نگرفتم، فرنی د خانه آماده کدم. 3 پیاله شیر گرفتم، باز سر شی 2 یا 3 قاشق بوره اضافه نم. شما مطابق میل خو اضافه کنین، هر قدر که شیرین دوست داشته باشین می‌تونین زیادتر سر شی اضافه کنین، اگر کم شیرین دوست داشته باشین می‌تونین کمتر اضافه کنین. باز بوره را اضافه کدی، میلی امو تو آستا آستا که بوره خود خو نرم کنه، دیگه شیرم بال بایه. باز دیگه طرف د بین پیله نیم پیله مواد فرنی گرفتم. مواد فرنی، مواد عام استفاده کدم، فلیور عام استفاده کدم. باز سر شی شیر اضافه نم. مینگرین که شیر اضافه کدم، شیر سرده، شیر گرم نیه. دیگه باز خوب میکس نی، خوب میکس نی که داخل شی یگان لمس نباشه. شیرم بال امده، باز امی تو آستا آستا مواد فرنی را سر شیر اضافه کدم، خوب میکس نی که امی تو غلیظ شنه، آماده شنه فرنی. اگر دوست داشته باشین ما پراپر فرنی که رسیپی شی شیر کدم استه د چینلیم، می‌تونین که توخ کنین. دیگه مینگرین که فرنیم خود خو ره امو تو کم غلیظ کده، کم تیره کده. باز دیر شی خاموش نی، میلی د اتاق امو تو خود خو ره کمی بیگره، خود خو ره کمی سرد کنه. خود خو ره کمی سرد کرد، باز د یخچال میلی که خوب سرد شنه. وقتی خوب سرد شد، باز سر جلی اضافه نی. باز کیکا ره تراش نی، د سر فرنی اضافه نی، امو تو آستا آستا میلی که زیاد فشار نمیدی، امو تو آستا آستا. باز توت زمینی د درازی شی امو تو کٹ کده آماده نی که د چهار طرفی ترایفل خو بگیری. می‌تونین از کیوی هم استفاده کنین. دیگه مینگرین که چقس خوب شی معلوم موشه. اگر کیک شم اضافه مندد، می‌تونین که د سر شی اضافه کنین، اگر کیک شی زیادتر دوست داشته باشین. اینجی دیدین که ما ویپینگ کریم گرفتم، تیکن کریم گرفتم، می‌تونین از کولز، از وولورت پیدا کنین. تیکن کریم را گرفته د ظرف اضافه کده، باز امرای بیتر خوب بیت نی، تا وقتی بیت نی که خود خوره یک قسم کریمی کنه، یک قسم خود خوره سخت کنه، غلیظ کنه. باز مینگرین که کریم از مو هم آماده شده. مینگرین که خیلی امو تو خوب شی، خیلی امو تو فلفی آماده شده. استرابری، بلوبری، اینا ره که مندد، اضافه مندد، باز اونا ره خورد کدم، سر شی اضافه کدم. دیگه طرف ویپینگ کریم ره آورده سر شی اضافه نم، امو تو آستا آستا. دیگه امو تو آستا آستا فشار میدی که کریم ده هر جای شی برسه، ده هر جای شی امو تو برابر برسه. باز وقتی که آماده شد، امرای هر چیزی که دوست داشته باشین، هر میوه که دوست داشته باشین تزئین کن. دیگه بسیار زیاد خوشمزه، بسیار زیاد امو تو خوب شی میه. حتما برای میمانای خو آماده کن، دیگه حتما برای فامیل خو آماده کن. دیگه امیدوارم که خوش شم آمده باشد. اگر خوش شم آمدد حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن. دیگه وقت شم خوش، روز شم خوش. خدا حافظ.